مسلمان ڀائرو! الله پاڪ نبين کان واعدو ورتو، نبين پنهنجي امتن کان واعدو ورتو، هي آهي انهن جو ميلاد بيان ڪرڻ، وري اسان جو جڏهن وارو آيو، هاڻي منهنجي محبوب جي امڙ کان پڇو ته مان تو ميلاد ڪيئن بيان ڪيو. واه سائين واه اتي رکو سبحان الله. محبوبن ڪريمن جي اما جيجل ميلاد ٿي بيان ڪري. پاڻ فرمائي ٿي جمعي جي رات هئي، 6 رجب جي تاريخ هئي، منهنجي بدن پاڪ ۾ الله جي محبوب جو نور آيو، سڄي رات مبارڪون هيون، سڄي رات خوشيون هيون، هڪڙا نور جا گولا مٿي پيا وڃن، ٻيا وري منهنجي گهر ۾ لهن پيا، جمعي جي رات هئي، صبح جو اٿيس، اڳي ڪاٺيون ڪرڻ ويندي هيس ته پريشاني، هتان ڪاٺي، هتان ڪاٺي، هن پاسي ڪاٺي، اڄ جو اٿان اٿان، ڪاٺيون ائين پيون ڊوڙن جيئن سڪاول ٻار ماء کي ڏسي ڊوڙندا آهن. ڪاٺيون منهنجي اڳيان گڏ ٿيون، امان ڦيرو ملائجان. اچجان روز توکي هاڻي ڪاٺين گڏ ڪرڻ جي ضرورت ڪانه پوندي. دلربا محبوب جي اما اچڻ تنهنجو ڪم آ، گڏ ٿيڻ اسان ڪاٺين جو ڪم آ. کوهه تي پئي وڃان ته ڏول بالٽي جي ضرورت ڪانه پئي پئي. بس جو وڃان ته منهنجي لاء ڪنٺين پاڻي اڳي چڙهيو بيٺو آ. وري پاڻي ڀري موٽيان ته مٽڪو منهنجي مٿان وزن نه ڪري، مشڪي جو وزن نه ڪري، ڳوٺ جون ٻڪريون اٺ، جانور ٻاهر چرڻ نڪرن، منهنجي مٿان نظر پئي ته ڊوڙيون اچن، مون کي اچو پيرين پون، منهنجي ڏسڻ ۾ مون کي مبارڪون پيا ڏين ته امان آيا آس ٿيام، منهنجا ٻارو چل ڀنڀور ۾، پسي پهه پنهونء ڄام سين، منهنجا نيسين نيڻ ٺريام، گوندر سڀ وسريام، سکن شاخون ڪڍيون، گنج جني جي گول ۾، پاٻوڙا پوشاڪ، اڄ انهن جي اوطاق، راجا رجهي آيو. اما فرمائي ٿي، 9 مهينا ملائڪ مون کي مبارڪون ڏيندا رهيا، خدا جا نبي مبارڪون ڏيندا رهيا، غيبي شيون مبارڪ ڏينديون رهيون، پر جڏهن 9 مهينا پورا ٿيا، 12 ربيع الاول جي رات هئي، گهر سڄو روشني مان ڀرجي ويو، نور مان ڀرجي ويو، صبح جو ٽيم هو، خرج من بطنه النور، مان نور ڄڻيو نور. مايون پڇڻ آيون، پڇنديون نه محلي ۾، ادي فلاني کي ڇا ڄائو، فلاني ڇا ڄائو، پٽ ڄائو، ڌيء، ائين پڇڻ اينديون نه مايون، مڪي جون مايون آيون، اما آمنه تو ڇا ڄائو؟ فرمايون نه پٽ نه ڌيء، نور ڄائو آ نور. نور آيو آ جنهن جي شعاعن ۾ مان شام ملڪ يمن جون ماڙيون ڏٺيون هن، اتي جا جانور ڏند پيا چورين گاهه کائيندي سي به مون هڪ جهڙا ڏٺا. صبح طيبه ۾ هئي بٽتا هي بڙا نور ڪا. صبح طيبه ۾ هئي بٽتا هي بالا نور ڪا مست بو هي بلبلين پڙهتي هي ڪلمه نور ڪا. مين گدا تو بادشاهه ڀر the پيالا نور ڪا. نور دل دونا تيرا دي ڊال صدقا نور ڪا دي ڊال صدقا نور ڪا. چاند جھڪ جاتا جدھر انگلي اٺاتے مين تمھين چاند جھڪ جاتا جدھر انگلي اٺاتے مين تمھين ڪيسي چلتا ٿا. اشارو پر کلونا سے چلتا ڪا اشارو پر کلونا نور ڪا. پيارا مسلمان ڀائرو! اما آمنه ميلاد پئي بيان فرمائي، مون اهڙو نور ڄڻيو آ، پٽ ايندا آهن، ٻار ايندا آهن، مٿي کان گنجا هوندا آهن، پر منهنجو دلبر آيو آ ته وڏا وار آهن ۽ وچ واري سينڌ به نڪتل آ. سبحان الله واه سائين واه. ڪنگو آيل آهي، ٻار ايندا آهن، اکيون پوريون هونديون آهن، اکيون بند هونديون آهن، پر منهنجو سڄڻ آيو آ، اکيون کليون پيون آهن، پر مزي واري ڳالهه ته ڪجل به پاتو. الله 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 الله. اوهان جي سڪرنڊ جو شاعر. دولتپور جو. دولتپور جو. ٻانڌن جوکيو. سبحان الله. فرمائي ٿو ايڏو ڪجل اکين ۾ مارڻ جي آ نشاني. ايڏو ڪجل اکين ۾ مارڻ جي آ نشاني. او جيئن باز ڪو پکين ۾. مارڻ جي آ نشاني، جيئن باز ڪو پکين ۾، مارڻ جي آ نشاني. اما فرمائي ٿي، ڪجل پاتل هو، اکيون کليل هيون ۽ زلف به ايڏا وڏا ها. هوا پئي لڳي ته سهڻي محبوب جا زلف ٽڙيو هيٺ ڪرن. اما کنيو وري پاسي تي رکي فرمائي پئي هر هر ڪرن ٿا رخ تي هر هر ڪرن ٿا رخ تي اهي زلف تنهنجا ٺاهيان تڪليف تون ڪرين ڇو مٺا مان ويٺي جو آهيان هر هر ڪرن ٿا رخ تي ماڻهو هزار حجري اسود چمڻ وڃن ٿا ماڻهو هزار حجري اسود چمڻ وڃن ٿا پر مان ته محبوب تنهنجي پر مان ته محبوب تنهنجي رخ کي چمڻ ٿي چاهيان. هر هر ڪرن ٿا رخ تي اهي زلف تنهنجا ٺاهيان تڪليف ٿو ڪرين محبوب منهنجو آهيان هر هر ڪرن ٿا رخ تي ڪاڏانهن هوا هلي آ اها سينڌ تنهنجي ٺاهڻ. سليمان جي هجي اڄ سليمان جي هجي اڄ ان وٽ وڃي مان اما فرمائي ٿي ميلاد پئي بيان ڪري، اکيون کليل هيون، تازو ڪجل پاتل هو، منهنجا پيارا جڏهن محبوب آيو، ٻار روئندا ايندا آهن، هئان هئان ڪندا ايندا آهن، منهنجو محبوب امتي امتي ڪندو مرڪندو پيو آيو. واه منهنجا محبوب واه. سجدا ڪندو آيو، مرڪندو آيو، امتي امتي ڪندو پيو اچي، رات جا پيو رات جا پيو، ڏاتر کان گهريائين ڏات، اڃا پئي آ رات، ادا اهڙي ڏات اڳ نه گهري.